اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حکیم مظہر دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ اڄ دا میرا ٹاپک ہے دمہ، دم کشی۔ اوں دمے دے کئی قسماں ہن، جیڑھے ݙو قسماں ہن، انہاں دا میں حوالہ ݙیوݨ لڳا، تہاکوں ݙساوݨ لڳا کہ دمہ ہے کیا۔ ہک دمہ بلغمی ہے، جیڑھا بلغم ساہ دے نالے ڄم ویندے، پھس ویندے، اوندے کولوں تھیندے۔ اے عموماً جیڑھا حملہ کریندے، اے سردیاں کوں زیادہ ہوندے، گرمیاں کوں کجھ قدرے کم تھی ویندے۔ یا وت تساں کوئی چیز ٹھڈی استعمال کریندے وے، تاں اوندے نال وی تہاݙا ساہ بند تھیوݨ لڳ ویندے۔ اگر ہوا گھلے تاں اوندے نال وی۔ ٻیا ہک دمہ ہے اختلاج القلب، یعنی جگر دی گرمی کول تھیندے ہو، یعنی اوندا کوئی ٹائم ٹیبل کوئی نہیں، کہیں ٹائم we تھی سڳدے۔ تساں ویندے پئے وے، ہوا چلی ہے، دھوڑ آئی ہے، غبار ہے، تاں اوندے نال تہاݙا ساہ بند تھیوݨ لڳ ویندے، تساں بے ہوش تھی ویندے وے۔ جیڑھا اختلاج القلب کولوں ہے، ایندے واسطے کشتہ فولاد بازار جو نہیں گھنݨا، آپ تیار کرو تاں بہتر ہے۔ کشتہ فولاد گھن کے تساں تقریباً ہک مہینہ استعمال کرو۔ کشتہ فولاد کم از کم اوندی خوراک ہووے ہک داݨہ کݨک دے داݨے برابر، ہک چمچ ماکھی دے وچ مکس کر کے ݙوپہریں کھاؤ، ہک مہینہ کھاؤ، انشاءاللہ اے ختم تھی ویسی۔ باقی جیڑھا ہے دمہ بلغمی، او تھوڑا قدرے مشکل ہے، لیکن اوندا علاج ممکن ہے۔ اوندا علاج پہلے تاں مریض کوں الٹی قے کرواوݨی ہے، بھئی قے دے ذریعے جیڑھا بلغم اندر پھتھا کھڑے نکل آوے۔ بلغم دا اخراج تھیوݨا انتہائی ضروری ہے دم کشی واسطے۔ جنہاں کوں بلغمی دمہ ہے، انہاں دا جیڑھا اندر بلغم پھسا کھڑے، او کڈھݨا ضروری ہے۔ بلغم کڈھݨ دے بعد مریض کوں لازمی نہیں بھئی او گرمی کول ہووے یا سردی کول ہووے، مریض دے مزاج کوں ݙیکھ کے، اگر مزاج صفراوی ہے تاں او کنٹرول کرو، اگر مزاج بلغمی ہے تاں اوکوں وت وی کنٹرول کرو، تاکہ نہ نزلہ لڳے اتنا اور نہ ریشہ بݨے اور نہ ونڄ کے ساہ دے نالے تے ٻاہوے، نہ پھیپھڑیاں تے ونڄ کے ٻاہوے، نہ دمہ تھیوے۔ تاں انشاءاللہ دوستو، ولا ملدے ہیں ہک ٻئی ویڈیو دے نال۔ او تک اللہ۔